السلام عليڪم رنگين ڪتاب سلسلي سان گڏ حاضر آهيان مرڪ شيخ. آئون توهان کي هن سلسلي ۾ پيارا پيارا رنگين ڪتاب ڏيکاريندس ۽ انهن جي معنيٰ به ٻڌائيندس. توهان کي تمام گهڻو مزو ايندو. ته اچو ٻارو شروع ٿا ڪيون. اڄ آئون توهان کي ڪتاب پڙهائيندس ٽو ٽائون مطلب شهر ڏانهن. I will go to town on my bulldozer, my big yellow bulldozer, brum brum all the way to town. آئون شهر ويندس پنهنجي بلڊوزر ۾. منهنجو وڏو پيلو بلڊوزر، بر بر پورو رستو شهر ڏانهن. I will go to town in my fire engine, my big red fire engine, ooh ah ooh ah all the way to town. آئون شهر ويندس پنهنجي باهه وسائڻ واري گاڏي ۾. منهنجي وڏي ڳاڙهي باهه وسائڻ واري گاڏي. او آ او آ پورو رستو شهر ڏانهن. I will go to town in my vintage car, my big green vintage car, toot a toot, toot a toot, all the way to town. آئون شهر ويندس پنهنجي پراڻي گاڏي ۾. منهنجي وڏي سائي پراڻي گاڏي. ٽوٽ ٽا ٽوٽ، ٽوٽ ٽا ٽوٽ، پورو رستو شهر ڏانهن. I will go to town in my helicopter, my big blue helicopter, choppa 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 choppa, all the way to town. مان شهر ويندس پنهنجي هيلي ڪاپٽر ۾. منهنجو وڏو نيرو هيلي ڪاپٽر. چوپا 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 پورو رستو شهر ڏانهن. I will go to town on my motorbike, my big orange motorbike, broom broom all the way to town. آئون شهر ويندس پنهنجي موٽر سائيڪل ۾. منهنجي وڏي نارنگي موٽر سائيڪل. برم برم پورو رستو شهر ڏانهن. I will go to town on my jumping stick, my super silver jumping stick, boing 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 all the way to town. آئون شهر ويندس پنهنجي ٽپ کائيندڙ لٺ مان. منهنجي چمڪندڙ ٽپ کائيندڙ لٺ. بوئنگ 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 پورو رستو شهر ڏانهن. All the way to town. پورو رستو شهر ڏانهن. And then. ۽ پوء. Boing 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 all the way back home again. Boing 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 واپس پورو رستو گهر ڏانهن. ٻارو، اسان هن ڪتاب مان ڪيترين سارين گاڏين جي باري ۾ پڙهياسين. هاڻي توهان مون کي ٻڌايو ته توهان ڪهڙي شهر ۾ رهندا آهيو ۽ توهان وٽ ڪهڙي گاڏي آهي گهر ۾ ۽ اها گاڏي ڪهڙي قسم جا آواز ڪڍندي آهي. اهو ٻڌائڻ توهان اسان کي ڪمينٽ باڪس ۾ نه وسارجو. اهڙي قسم جون وڌيڪ ڪهاڻيون ٻڌڻ لاء توهان هن چينل کي سبسڪرائيب ڪيو ۽ بيل آئيڪن کي دٻائڻ نه وسارجو. پوء ملون ٿا اڳين وڊيو ۾ نئين ڪهاڻي سان گڏ. الله حافظ.